واحد نقفل بالسوق ومسمه وتسجلوا بقية اصحاب الاعلانات لمره ثانية يا اخي، بس. خلاص، حاضر، حاضر. اشتي روح حراجي بس. نروح اليوم، احنا رايحين. بس حرام طلاقي انا ضابح. يا أخي. هلا احنا نختم بهذا محبوط العمل الاخير. احنا طلعنا الاثنين. محبوط عمل اخير ومع بضاعة جديدة على السوق، نشتي نحبط عمله. حاضر. والسوق شكله قداحا وينافس تلفونات جدد وشرائط جدد. اشتي افري بصاحب تلفونات بصاحب تلفونات، اشتي افري بدق وكيل بوكيل، اشتي ادقهم فراعنه بفراعنه. لا ذمتك ليوم القيامة. لا ذمتي اخليهم ينافسون لما ينزل الايفون ل 1000 ريال يمني. معكم خراج. هيا السلام عليكم، هو معكم هذا، معاهم بضاعة جديدة ورد السوق، شرائط جديدة وتلفونات جديده، بس اذا ما هيش اصل من الاول الذي بالسوق وارخص منه واضمن منه، احنا ضده. معكم خراج. نعم. اللي معك مو هو؟ يوليفون 512. اسمه يونيفون. يوليفون شركة عالمية. نظام اندرويد. ايوه. نظام اندرويد. اندرويد. شركة معتمده. شركة عالمية. وكالة معتمدة باليمن. كل مبيعاتها مصرحه. يا ابو حيدر. عليكم ضمانه ما بعد البيع. ابو حيدر، ابو حيدر. كل شيء. شوف، احنا دحين اعلنا عده وكالات، عده وكالات. اعلن عدة من وكالة. الفائز بينهم؟ الفائز من الجمهور. الفائز؟ يحكم. ها؟ الجمهور. الجمهور. الجمهور عندما البضاعة. الجمهور عندما هو يجرب. البضاعة. شوف شوف. الفائز وصاحب البضاعة انا والجودة. شوف، انا الان جوك اعلن لك، تمام، جوك اعمل لك اعلان، ابصرك البضاعة ما شاء الله وشكل وكذا ومواصفات، لكن ما استخدمكوش. مستخدم يحكم. واذا استخدمت ما نش من هذوك الخبيرين الالكترونيين، انا درست بالقريه لصف رابع. كلام. تمام، وخلق حتى شغلة السيارات ما ندري اسم السيارات، لا قبول من الله، مثل ما جاء اعلن عندي وانا ما ندري اسم التلفون، تمام. لكن هو شراح التفاصيل، والجمهور عندما يقتني هذا ويشتروه هو الذي سيحكم عليكم. تشتروا هذا اسمه يوليفون. تليفون، جربوا تليفون. 512. انت الوكيل حصري؟ ايوه. مو اسمه هذا الوكيل اللي يعني شركة تليفون. شركة تليفون. يعني تعمل وكالات. المحلات شو اسمها المحلات؟ في كل المحافظات. المحلات اسمها؟ يعني بكل المحلات حقهم اسمها؟ ما مش محلات، هذا وكيل، هذا وكيل معناته. المحل حقهم اسمه؟ يا اخي الشوحطي. الشوحطي هذا معناته مركز بيع، نقطة. ايوه، نقطة بيع، نعم. نقطة بيع هنا في شارع القيادة، شارع القيادة هذا نقطة بيع، تمام. نشتي الشوحطي هذا يشحط التجار كلهم ويوزع لهم كامل، تمام. اشتيكم تشحطوا من الجيوب كله يليفون يا شوحطي. طيب، بكم سعر هذا ابو حيدر؟ كم سعره؟ هذا 57,000، 512. لا. 50,000. هذا قيمته الذاكرة. نقصوا للناس. هذا قيمته الذاكرة ابو حيدر، هذا قيمته الذاكرة. نص تيرة. الذاكرة قوية. نص طيرة كبير. 512. ايوه. لا يحتر ولا يحمي ولا شيء. يا اخي وحياة. وهذا ارزع فوق ولا فوق الكاس. يا اخي ارزع واضرب واصبر. ارزع انت يا محمود. لا، الرقم.